مہربانی۔ مولانا صاحب، جتنا جو کھانا پکیندے، اوہو اتنا واتی آہدن خراب ہے، جیجھاں چنڳا پکیندے۔ سو چیز پکا رکھو، وت اعتراض کرن، پتے لوکاں دے ڄݨے ایویں کہ ساݙے ایویں ہن۔ نہ کھاندن تے نہ کشے، باقی میں وجہ کاری وی کھا ڳئی انہاں دی۔ اڄ تئیں میں ایویں کھویساں نا، وت کٹ کٹ کے انہیں کوں ٻدھ ٻدھ کے اڄ میں کھانا کھویساں۔ روز دا اعتراض ہے کھانے تے، لوکاں دے ڄݨے ایویں۔ رشیدہ ربڑی شدا وصلے نال روٹی کھاندا ٻیٹھا رہندے۔ روز انہیں دا اعتراض ہے، روز۔ چاول پکاوو، گریوی پکاوو، اے کیا تماشا ہے؟ اڳے پیسے نہیں ملدے پئے نذیر دے، انگوٹھے میݙے ݙیکھو سہی ذرا، میݙے انگوٹھے دا حال، اے کھانے پکا پکا کلوں۔ انہیں کہ تو رشیدہ ربڑی وی چنڳا ہے۔ اللہ بھلا کرنے۔ دل تاں میݙا آہدے چٹنی چا کٹاں وصلے دی تے انہیں کوں چا ݙیواں اڄ۔ نہ اتنے انہیں کوں کھانے کھواؤں تے نہ ایہو کرن۔ پاݨی پیسے ملݨے ہن، او نہیں ملے، کپڑے گھنوں ہا، عید آندی پئی ہے، چوڑیاں پواؤں ہا۔ ہک شادیاں وچ آ ڳن، لوک روز کھڑا پرنیندے۔ بے نظیر دے پیسے نہیں ملدے، پچھے کھڑا نیندراں گھندے۔ اللہ خیر کرے۔ اڄ تاں میں ݙوہائیں بیٹیاں کوں اوہ کراں نا، ٻدھ ٻدھ کھویساں انہیں کولوں۔ سارا ݙینہوار میرے کولوں کھانے پکویندن، نہ کھاندن تے نہ کشے۔ ݙوہائیں میݙے بیٹے خراب نکھتے کھڑن۔ کم کرنا تاں انہیں کوں پیسہ رڄ ملدا جو پئے نا تاں۔ رشیدے ربڑی وانگوں ساری وار ودے رہون تھال چاتی تے انہیں کوں سمجھ آ ونڄے ہا۔ ساݙے دیگ والے تاں سݙوں آئے، دیگ چا پکواؤں۔ چاول ہی ٻہوں، گوشت ادھرے وے۔ میں اترا کہیں ٻنہیں کوں آکھیا ہئی، ساݙے گھر تاں کھانا کجھ کھا ونڄائے۔ نیوے کھاندے، تہاکوں نخرے ڈھیر ہن ݙوہائیں بھراویں کوں۔ اچھا، اللہ خیر کریسی۔ گھاٹا گھرانہ ہووے، کیجھاں چنڳا ہئی۔ اے ݙو بیٹے ہن، ٹھیک، انہاں دی امی اتنا کھانا پکسی۔ ٻچڑے میݙے ݙوہائیں اے تھئے کھڑن۔ جیجھاں کھانا چنڳا پکا واتی آہدن، اے کوئی کھانا پکا پئے۔ میں چکرا۔ ݙاڈھی تنگ تھئی انہاں نال۔ پتہ نہیں پیسے کیوں نہیں چلدا پیا۔ میں تاں انشاءاللہ کہیں کوں نہ ملن۔ پتہ خوش تھی نہیں، انہیں کوں پیسے نہ ملے نا ہک دفعہ۔ اللہ بھاویں بند تھی ونڄے۔ میرے کوں ٻہوں سارا فائدہ آوے سینے نا۔ کوئی ضرورت کونی، نہ گھنن کپڑے، اٹھے والے کپڑے وجہ گھنجے نے۔ لاؤ کریں، کݨوں لیں، اڄاں انہیں دیاں پوریاں کانی۔ نہ ملنے، میں خوش تھیساں۔ اڄ تاں پیسے وی نکتن 50، 50 ہزار۔ غریب شودے ݙیہدے ودے رہندن، غریب شودے کیا پتہ ہے۔ او آہدن اساں جو ودے انہیں کوں کیا ملدے، ساکوں تاں ٻہوں تنخواہ ملدی پئی اللہ بھاویں۔ ٻچے رڄ رڄ کھاݨا ہی کھاندے کھڑن اپݨا۔ ساݙے ٻچیاں کوں دھپ نہیں بھاندی، جیویں لوکاں دے ٻچے ساری ݙینہوار ودن شودے کم کریندے۔ میکوں ہک خواہر آہدی وے، جے شے چنڳی پکیندی ہے، میکوں آہدن تیݙی صحیح نہیں۔ اے سارے بندے میرے چنڳے ہن، بس ہک میرا گھر والا جیڑھا میکوں تیرا کھاݨا گندا ہے۔ کیا کراں؟ بھاویں تاں کوئی سمجھیندا کھڑے تھی، بھاویں دی بھئی ݙوجھی کوئی شادی کرݨی پئے ڳئی ہے۔ ہاں، دشمن تاں ٻہوں لڳے ودن اڄ کل۔ اچھا، چاول ݙیکھوں۔ ہاں، ٹھیک ہے، چاول۔ وݙے بیٹے کوں تاں میرے کوں ایجھاں کوئی جو ہے، ویندا جو ہے، بس ایویں چا کریندے، شاپر چا بھریندے۔ وے اوترے ہیوے تاں ݙو بھائی، کون کھاسی اتنے؟ بس ساکوں سنگت ساتھ ہی کھا ڳئی ہے۔ لٹیرے، سب لٹیرے ہن، تہاکوں لٹݨ والے ہن۔ اتنا گرم سئیں پکیندیاں بھاویں تاں سارے ٻال بیمار کر رکھا۔ آئے سدرہ دے ایویں کھانا پکا کھڑے، کھوائے تے ودے یاد کرائے۔ گھر والے جو نہیں آہدے کھانا چنڳا ہے۔ ٹائم ہے کہ در چا ݙیوں۔ چاول کھاسن تاں میکوں انعام ݙیوݨا۔ میݙے گھر دے بندے آہدن، شے ہلکی پکی پئی۔ اے میرے ݙو بیٹے خراب تھئے ودن۔